دوستای عزیز، ما شتم ده بله آس گفته می‌تونین. ده زندگی از ما اولین دفعه که ما ده بله ازی گوڑه یا آس ششتم. آسم رهیه دیگه. او بیشک ده. ای گوڑه از کی است اینا؟ گوڑه بلوچای، افغانای. خو، خو، خو. سبزل روڈ میارم. حالی بس کسی مشکسی. ای گوڑه اگو نسلم دره، اگر از گوڑه نسل چنگیز، ای از کجایه؟ اینا ډنگره، اینا چندانی نسل مسل از نا معلوم نیه، ډنگر والا. ډنگره. یار، بسیار بسیار یارانه نفر خسته، جور خو ماشاءالله. ای اولین دفعه که ما بلگو، ای خدا، ای بیخی بشی، بشی آقا. تکان میده. صبر که ما قد راست بشم. او بیشک. سلام و وقت بخیر خدمت یکایکی دوستای عزیز. امیدوارم که جور و صحتمند و سر حال باشین. بیننده عزیز، امو رقم خبر هستین، ما هستم در سر خاگای میرآباد، یعنی که در بشت زینب. دوستای عزیز، ما امروز آمده بودم در پیش خانلی صاحب. خانلی یک عرف دره، خانلی پوتلی. ما برای زو یک پیام داشتم و یک تحفه داشتم، یک گیفت داشتم که بایم تقدیم کنم. متاسفانه ای سه مانا هماهنگی نشده. ما که اینجا آمدم، معلومات کدم که خانلی صاحب امروز امو گونی را پشت کده، د پاس از ای کو رفته، منی از گونی 14 تا 15 یا 20 کیلو دانه یا نان بلده کفترا و چیغوکا و پرنده ها د پاس کو برده بود. دوستای عزیز، خانلی چقدر یک دل خوب دره که امروز صبح مو انسانا که روی دروی یک دیگه خو ایسته شنی، امو کمک ازو ره یا هلپ ازو ره نمونی، یک کوری شی پر نمونی. د پالوی ما خیلی گشنه ها است، کس خبر نداره و خانلی از کوری پرنده و خزنده اونه د پاس ازی کو مبره اونا را دانه میده. دیگه باز ما از ای خانلی صاحب گفتم که فردا شاید بایم ویدیو بگیرم، روز عید یا اولنه عید یا دویمنه عید. امی رقم مو تاپیک را چینج کردم که بریم ده سر میزان چوک، از پس پشت سیتی تانه که میوه خشک سودا میشه، درای فروت است اونجی، از اونجی یک ویدیو بگیرم. دیگه دوستای عزیز، امروز ای کالا را که مینگرین ده جان از ما، بسیار دوست عزیز ما ای کالا را بلده ما تحفه یعنی گیفت جور کده. بسیار خوب معلوم میشه و بسیار سلیقه خوب داشته، ده او کالا را خود شی بلده ما خوش کده. دیگه جهانی سپاس و تشکر. دوستای عزیز، تحفه تحفه یه، چایی که او 1 روپیه باشه یا 1 لک باشه، ای را ما بسیار تا که زنده یم ای تحفه از یادم نموره. ای سیمنه نفره که بلده از ما امی تحفه یا کالا جور کده. دیگه هر کدام شی سلیقه شی بسیار خوب بوده. دیگه ای خو یک آدمی است که ما از ای بسیار متاثر هستم. همیشه مرا بسیار تورای خوب، نصیحتای خوب مرا یاد میده و مرا نصیحت می‌کنه. دیگه بسیار دوست شی ره دارم، رفیقای خو را، خصوصا ای آدم را. دیگه I love you too، بسیار زیاد دوست دارم. دیگه کالای تو را از عید یا یک روز پیش یا 2 روز پیش پوشیدم. دیگه یک جهان تشکر. بریم ویدیو را تا پاس پشت سیتی تانه از ای درای فروت بیننده باشین. یک دفعه جمعه خان اینجی بسیار تودی، یک رقم تود پخته شده. ما ای تود را یک دفعه یک چند دانه تا کنم، ولی تودای سر خاگای دیگه ای خیلی خاگم داره. ای تر خوب پخته شده. دیگه ما ای روزه انشالله که ای خاک که خلاص شد، یک روز بای خواد از ای تودا بخوری. یار، اینجی چقدر خوب ټانگه مایه یا گوڑه گفته می‌تونین. او مورم بشینین بلم زیار. چی احوالین؟ جورین، بخیرین؟ صحت شمو خوبه؟ خیر خیر. کجا مبری را؟ بلده روزا عید؟ بیر ما از یک ویدیو بگیرم دیگه. اینا بیا جمعه خان اینجی. تو بگیر، ما پیش گوڑه ایسته شنم. ای بلده ازی بسیار خوب تبلیغات هم میشه خو. دندو خو نمیخیه؟ نه نه، دندو نمیخیه. دوستای عزیز، یعنی آس یا گوڑه گفته می‌تونین، بلده روزای عید اورده تا که بچه های ازمو، دخترای ازمو بله ازی بیشه سواری کنه، یک شوق پورا کنه، یک چکر دیه. دیگه ده هزاره تاون یا میرآباد دیگه ای تر یک انجوایمنت دیگه نیست که بله ازو بیشه. ای صبر، بیشه آدم اشتو مزه میده بله ازی. او ماشاءالله، به خدا چی. آقای جمعه خان، تو کیمره رو بیدی مرا، ما بله ازی یک سواری کنم. دوستای عزیز، اینه نفر که مینگرین روزا عید، اینمی نفر دیگه که شمو ره د بله ازی گوڑه یا ټانگه یا آس گاڑی گفته می‌تونین چکر میده. مو اینال یک دفعه بله ازی گوڑه مه پیشکی موری که چطور راه مره. بوری، ای اولین دفعه که ما بلگو، ای خدا، ای بیخی بشی، بشی آقای. تکان میده. صبر که ما قد راست بشم. او بیشکی و خدا یار ته. توبه توبه. دوستای عزیز، ما شتم د بله آس گفته می‌تونین. د زندگی از ما اولین دفعه که ما د بله ازی گوڑه یا آس ششتم، بسیار مزه میدیه. باشه. اینه آسم رهیه دیگه. او بیشکی ده زبردست. شمو هر عید کسته آس ره میرین؟ هر عید انشالله، هر عید میارم ما. خو، خو، خو. مری‌آباد والا تمام مار می‌شناسه. خو، خو، خو. هر سال میارم. ازی چند سال شمو ای گوڑه ها را ای کرایه منید اینا را؟ هر کرایه منم آقای سرور. خو، خو، خو. کرایه ازی چند سر؟ کرایه ازی 15,000 روپیه کربلایی. د چند، د 3 روز؟ امی 3 روزی ده. ای گوڑا از کی است اینا؟ گوڑای بلوچای، افغانای. خو، خو، خو. سبزل روڈ میارم. سبزل روڈ. بس اینا را اونا که روزای دمی تر بله ټانگا یا که چیزای، شمو ای را زین منید، پالو منید؟ زین، زین، پالو میزنی روزی. پالو میزنین. ای د کجا است روزی ما باید مزی سواری کنم؟ این منجی سری خاگم. او بیشک. سر یا پسی وابڑا، پسی وابڑا امسا. سلام علیکم کربلای. پسی وابڑا؟ پسی وابڑا. بسیار خوب. یار دوستای عزیز، ای را اگو کس که اوش کنه شاید بگه سروری تو کارای بچکشار منی. نه. خب، یک شوق است. از این خاطر ویدیو را گرفتم که روزا عید اینمی گوڑا، اینمی ټانگا د خدمت بچه های از مو یا دخترای ریزه از مو تا که اونا سوره شنه، انجوای کنه. چطور سر؟ بالکل صحیح کربلای، بالکل. آن. خو، خو. تو دیگه غیتا چیز کاروبار منی؟ دیگه غیتا یک گنده زرنج درم، امور میچلانم. زرنج. بله زرنج که میشی، امی زرنج والا بسیار خطرناک هم است. از پالوی رکشه موترسایکل که تیر میشه، آدم بیخی ترس مخوره ازو نه. دیگه اور احتیاط کن که گور گور تای زرنج مرنج نکنی. احتیاط مونه دیگه. بالکل. مگه اول آدم کنه احتیاط، آخر نکنه فریاد. بالکل. اره، اره، اره. علاج سے احتیاط بهتر ہے. علاج سے احتیاط بهتره. یعنی دوستای عزیز، مسیج ازی که از علاج کده احتیاط بهتر است. همو تر نه؟ بالکل، علاج سے. ایر شمو که اینال مبرین، د خانه خو مبرین؟ حالی مبرم اینجی د ټالی دلاور، اینجی چیز چوکیداری میدم. آها، ایر استاد منی اونجی. صبح بس انشالله بور منم شی ره آقای سرور. او وای، ای رفیق تو ایر پالو هم نکده، سوره شده موتر ریه. یار به خدا، بیشک، بیشک. یاد دره نه. نه، نه. ای بسیار خوب شوقه کاری گوڑه نه؟ مزه میدیا. خوب. مقصد ای سالای پیش ده چنگیز خان نیمی دنیا رو بله ازی گوڑه فتح کده نه؟ بالکل. بزکشی مشو زمان. بزکشی. حالی بزکشی، بزکشی. ای گوڑا اگو نسل هم دره، اگر از گوڑای نسل چنگیز ای، از کجایه؟ اینا ډنگره، اینا چندانی نسل مسل از نا معلوم نیه، ډنگر والا. ډنگره. یار بسیار بسیار یارانه نفر خسته، جور خو باش ولا. نا ډنگره یا. سرجی، اینا گرمی نمونه اینجی؟ گرمی خو مونه عرق کده. او وای. ایره موبرم دمی جاگال یک لحظه میل عرق ازی خشک شنه خوب صاف. خو. مندگیر کی دم راست کد بس آو میدم شی ره نیه. سر تو بیدم ناجور موشه. سر تو مرا شناختی که ما سروری؟ آن، ما ویدیوهای شم د استرالیا که استین کجا این ما اونار توخ منم. خو، خو. یار خوشحال میشم مرا ای دوستا می‌شناسه. تو بسیار د پیار گفتی بیا بل گوڑه بشی. بسیار تشکر. نه، جور باش. یک قدر خوشحال شدم نه؟ خوش باش. زیاد. یعنی که یک قوم از ما، یک دوست از ما که د لطف خوش پیش ما، دنیا از ما میشه. جور باش، خدا مولا تو رو نگاه کنه بابری. خدا شمو رم نگاه کنه. ای خوشحال هستم که شمو د ای عمر کم کار منین، یعنی که خواری می‌کشین زرنج، بازای روزا که فارغ میشین، گوڑه میرین یا آس میرین بین مردم د روزا عید، یک بلده بچه یک ریزه تفریح یا انجوایمنت میشه نه؟ بالکل. بسیار خوب میشه. سر تو اسکول هم خوانده نه؟ اسکول خواندم، دهم پاس. دهم پاس؟ دهم پاس. بس ایله کدی؟ نه، اسکول البته چندانی نمورم، داخلی هم د موسی کالج است. خو. نمورم. ریزلت دی چر نموری؟ از این خاطر خانه مانم کار مار کنم دیگه. روزگار پیش مبری نه؟ روزگار پیش مبرم. آتی مو خونی، آتی مو خدا بیامرزه، تمام را بیامرزه، از مور دنیایش. خدا پدر تور بیامرزه که مثل یک استوار یک اولاد منده که د ای عمر کم چقس فهم و درک از تو بالایه. یعنی پدر تو نیه، تو امو خانه خو پیش مبری. بالکل. یار ما به خدا دست از تو ماچو کدنیه. ما از طرف خو ما تو ره یک عیدی هم میدم، به شرط قبول کنی خو، از اینالی. تا بالی عیدیت نمده، ما تو ره عیدی میدم، به شرط قبول مونی نه؟ نه، جور باش، سلامت باشی. ما کسته پیسه یوتیوب ما که مایه، او از قوم از مایه، او ره ما هیچ د جیب خو ننم. یعنی امی رقم بچای محنتی ره که ما دیدم، ما از طرف خو یک گفت میدم، یک گفت، یک یادگار باشه دیگه تو، ٹھیک ہے؟ یک روز یاد مونه که والله یک دیوانه از یک جای امدد، بله موتر، بله گاڑی سوره شد، از گاڑی یک اونی د گیر تو باشه، یک یادگاری، ٹھیک ہے سر؟ آن، ٹھیک ہے. ما اینالی تا شنم تو ره گفت تو بیدم. دوستای عزیز، بچه ها، بلده این نوجوانا تو چی یک مسیج داره؟ آجکل نوجوانا از مو زیادتر کار نمونه سر، مسیج تو چیه بلده ازونا؟ او کار نمونه، بابیش از استرالیا رایی مونه، او چی یک کار دره دیگه؟ خو امو ره بابیش که رایی مونه، امو دمزو روز گزاره مونه دیگه. اونا که دمینجی بچای خو اونا از پشت روزگار خو میگشته. اونا بابیش باره، برارایش باره، خو اونا بلدیش پیسه مایه دیگه، اونا چی خواری کنه؟ پلاستیکی و دالر. دالر مایه بلیش. او تا کی ره بایه سر؟ بابی ازو تا وخت تر زنده تا او قدره که او عقل پیدا کنه. اگر میدی عقل که پیدا کد، باز خود چی اوشی سون کار شی موشه. خود چی کار مونه یارا. دوستا، ینگ جنریشن، کسایی که اگر ویدیو ره دید، ای گبی ازی برار ما درسته. ای یک غریب ټانگه والایه، هر گب ازی مثل یک ماستر، یک ټیچر وری بلده از ما خصوصاً. دیگه مردم خدا خیر چی برداشت کنه، ولی بلده از ما ای گبای ازی به خدا مثل یک که یک ټیچر د کالج لکچر بیده، بلده از ما اونمو قدر مزه میده گبای ازی. دلم موشه که اینجی بیشم گبای ازی ره گوش کنم و گوش کنم و گوش کنم، لیکن نه، ما موگم تایم ازی ره ضایع نکنم. ما اینالی از پیش از تو خداحافظی نم. بسیار خوشحال شدم سر. سلامت باشین، جور. تھینک یو. ما بله ازینال تا شنم. یا علی، یا علی. دوستای عزیز، د زندگی خو اولین دفعه ما گوڑه ام سوره شدم، بسیار مزه داد. ما اینالی گفت برار خو ره بیدم که صبر، اندوالم کجا شد؟ بیا بچه، تو اینی ره بیگر، ما کاکای خو ره گفت بیدم. خو، اینی ره اینی رقم میگیری خو. گفت برادری خود بیدم که ای عیدی تیه خو. سلامت. از ای خاطر که تو ای قدر محنت منی، 5000 از طرف چینل سروری بلده تو، بلده تو عیدی. ای کسته یک یادگار د گیر تو بمنه. خوش باشی. یک روز یک دیوانه امده بود، بله گاڑی و سرش، دستای تو سیاه ترکده ترکده، صدقه ازی دستا شدم که ای آدم خواری منه. از ای خاطر که ما همیشه وقت خواری کدم، از ریزگگی تا بالا پول ره آسو پیدا نکدم، ای تر رقم نفرا ره کدم میگن باید دستای شی ره ماچ کنه. تھینک یو سر. سلامت باشی، جور باشی کربلایی، خوش باشی. جور باشی، جور باشی برار ما، جور باشی، خوشحال شدم. خب دوستای عزیز، ما از پیش برار خو خداحافظی کدم، مورم. سلام سلام، جور بخیر، چی خبر آیا؟ رحیم کار درم، بس مایم گور از خود دویم نروزیت. دوستای عزیز، بچه از بال از بله کو مر کوینه درو، خبر نیم ټپ کدو کوینه یا اموتر دوست ره کوینه، ما هم نموفهمم که چطور کوینه. دیگه ما بورم، امو رفیق ما جمعه خان کسته اینجی انتظار میسته. خوشحال شدم که برار از مو امو آس یا گوڑه ره آورده بود، بله ازی یک چکر زدم، بسیار مزه داد. بیننده عزیز، امو رقم ما سر خاگا آمدم که از اینجی یک برار از مو امی آس گاڑی یا گوڑه درو تیر مکد. بله ازی ششتم، گفتم که چطور مزه میده. بله دوستای عزیز، مو هستیم در سر خاگای میرآباد. دیگه اینجی امرای رجب بادل صاحب ملاو شدم. ولی ما بسیار وقت پیش رهی بودم، در بیخ ازی پیش گفتم بورم یک دفعه تشریف بگردم و نشد. دیگه امروز همینجی سر خاگا امرای شی گپ شپ کردی. دیگه رجب بادل صاحب کسته، رجب بادل صاحب بسیار یک مشهور اکتر بین مردم آزره تیر شده. شاید یک عمر از مو ره اینا تاتر یا درامه یا شارت ویدیو منی سوشل میڈیا جور کده. کدی مختلف نفرا، کدی لیاقت چنگیزی صاحب، کدی حسین امیر، مختلف نفرا ویدیو جور کده. دیگه خوشحال شدم که من کدی رجب بادل صاحب ویدیو جور کدم و مو سر خاگا استه. ما هر دفعه از هزاره تاون که میم ضرور سر خاگا میم. تشکر که شمو بیننده و شنونده چینل سروری استین. اگه ویدیو از مو خوش شمو آمد، چینل سروری رو لایک و سبسکرایب از یاد شمو نره. و دوستای عزیز که مو بلده شمو کوشش مونم که بهترین ویدیو را کدی معروف شخصیت ها ویدیو بگیرم برای از شمو بیننده و شنونده چینل سروری. دوست شما رو دارم دیگه. مو هم رسیدیم در نزدیکای، کجا گفته می‌تونیم؟ جای را در یاد نمده، میرآباد دیگه. یعنی سیده تیر شد، خاگا تیر شد دیگه. یه امو روڈ که طرف سری خاگا مورای و امو طرف سری میدانی رایی. نزدیکای جای رسیده که اینا را در نام، سلام سلام، جور بخیر. اینجی کدام میڈیکل موگه ایره؟ خدا خیر، خوب میڈیکل اینجی مشهور است. سخی میڈیکل موگه شاید که یگان میڈیکل دیگه اینجی زیاد مشهور است. کم پیش که بوری، اسپتال صاحب زمان یا امام زمان موگه. اسپتال صاحب زمان کراس کدی اینالی سر میدانی می‌رسی. بیننده اگر از این جایا خانه شم بوده یا از این جایا کدام خاطره دارین یا یگو روز جوس خورده آمدین اینجی، ای نزدیکای سر میدانی است. گاه اینجی کسته هوتل جوس بود و دیگه و دیگه. میدانی اینجی گاه هوتل عابد بود ده اینجی و این نمشیوی علمدار روڈ است. کم تیلوک بوری سری سعید آباد می‌رسه. علمدار روڈ بسیار یک جای صاف ستره، خوش آدم مایه از اینجی که تیر موشی، درختای توت، روڈ شی صاف، مزه میده. مردم از دور دور جای، خصوصا غیر مردم، مردم بلوچ پشتون که علمدار روڈ مایه، امو زفت شی یا از صفایی شی، از کل چیزای علمدار روڈ مردم خیلی خوش مایه و لطف اندوز موشه. ده جای رسیدم که ایره چڑایی سعید آباد موگه، دستی چپ آغیل حسینیه، تیلو که موری جامعه امامیه میه. بس ای طرف گاه مزگی بیکری بود، اینالی خدا خبر چیز کله. ای تندوری سری سعید آباد که است اینجی بسیار مشهور است. از سالها ای تندور است، بسیار نانای دبل کټه کټه که مای وقتی افطار اینا جور منه، مردما از این نان مبره برای روزه افطار کدو یا گفته برادرای پشتون که روژه مات. پیش عیدگاه رسیدم و ای طرف ما جامعه امامیه، تیلو که می‌رسی تنظیم است. علمدار روڈ اونمو تر بالکل گینه واری صاف ستره است. زیادتر ریډیای برادرای پشتون هم ده علاقه علمدار روڈ مایه، اینا سبزی و میوه ده فروش می‌رسنه. رسیدم ده پیش یزدان خان اسکول که از سالها بچه های از مو ده ای اسکول درس خوانده و تعلیم حاصل کده. اینجی یک دنه ټب کچره ده گرمیای بسیار بد بوی میده. خدا کنه که مسئله ازی ټب کچره را زود از اینجی حل کنه تا که یگو جای دیگه ای کچره را انداز کنه. بیننده عزیز، از اینجی که تیر موشم، بعض جایا که استه بانوا یا سیاسرو گفته می‌تنین تیر موشه، او جایا ما ویدیو را قطع مونم. شاید کسا که ای جایا را خوش دره ده منی ویدیو نیه. رسیدم ده سری سرای نمک. بریم از سرای نمک بریم. آره، ای سرای نمک است. یک روز یک دوست از مو فرمایش کرده بود که از ای سرای نمک یک ویدیو بگر. نام شی از یاد رفته که او بچه کی بود. ای سرای نمک است. دوستای عزیز، ای سرای نمک است. ده اینجی مسافرایی که از زولبی کوتل میمد، اونا زیاد خاطره دره. ده سرای نمک مسافر بود، طرف ایران یا طرف هر جایی که مرفت، اونا ده سرای نمک هی میمد، امزینجی تیر و بیر بشد. بیننده عزیز، مو ده توخی روڈ استی دیگه، کم تیلو رسیدی. اینجی یک دنه مشهور جلیبی والا یه. اگر امو بود، ما از جلیبی والا هم یک کوتاه ویدیو می‌کنم. ای جلیبی والا از سالها اینجی ده تیلونی ضلع ما جلیبی سودا می‌کرد. بسیار مشهور ډابه است، ای شیر جلیبی می‌داد. کسایی که از این شیر جلیبی خورده بود، اگر ما رفتم اجازه داد، از اینجی ما یک ویدیو تیار کنم. ویدیو امروز نیز مو همینجی تمام میشه. از این به بعد یک ویدیوی نو از ما کسته شروع میشه که شیر جلبی باشه دیگه. تشکر که شما بیننده و شنونده چینل سروری. مو هم رسیدیم ده پیش دیلایت سینما. بریم که شیر جلبی والا وازه یا نیه دیگه. می‌بینیم شما رو ده نکست ویدیو.